ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اڄ تہاکوں تیمم دا طریقہ ݙسݨے تے تیمم کیڑھی چیز دے نال تھیندے۔ ہݨ چیز دا بیان کرݨ دا مقصد کیا ہے؟ یعنی بیان کرݨ دی ضرورت سب کیوں پوندی پئی ہے؟ یعنی بیان کرݨ دی ضرورت ہیں وجہ توں پوندی پئی ہے کہ جس وقت بندے تے اُتے غسل فرض ہووے، دھاوݨا جیڑھے بندے تے لازمی ہووے، اگر ہوندے کول وقت تھوڑا ہے، یعنی اگر غسل کریندے تاں نماز دا وقت چلیا ویسی، نماز ہوندی فوت تھی ویسی، تاں ہوندے واسطے اے حکم ہے کہ او پہلے تیمم کرے غسل دی جا تے، یعنی غسل دا تیمم کرے تے جلدی وضو کر تے نماز پڑھ گھنے، اوں توں بعد جیڑھا ہے او اپݨی دھاوے تے دوبارہ نماز شریف پڑھے غسل کر توں بعد۔ یعنی اس طرح عمل کرݨا ہوندا فائدہ کیا تھیسی؟ ہوندا فائدہ اے تھیسی کہ اوندی نماز قضا تھیسی نا، قضا تھیوݨ توں رہ ویسی، اوں قضا تھیوݨ تے کوئی گناہ نہ تھیسی۔ تے ہیں واسطے شریعت پاک نے اوندے واسطے اے ہک طریقہ رکھے۔ میرے بندے کول اگر وقت تھوڑا ہوئے، ہوں دھاوݨا ہوئے، تاں اوندے واسطے کہ غسل دی جا تے تیمم کرے، تیمم کرݨ دے بعد او وضو کرے، وضو کر تے نماز پڑھ گھنے اپݨی، تے بعد اے دوبارہ لوٹاوے نماز کوں۔ سنتاں تے فرض دوبارہ لوٹاوے۔ ایندا فائدہ ہے کہ اوں آہدن اوندی قضا دا گناہ نہ تھیسی اوندے تے۔ سمجھ آ ڳئی؟ ہݨ تیمم کرݨ دا طریقہ کیا ہے؟ تیمم دے اندر ترے فرض۔ پہلا ہے اوندی نیت کرݨا۔ تیمم دے وچ نیت ضروری ہے۔ اگر بغیر نیت کیتے شروع تھی ڳئے تاں تیمم دا نہ تھیسی۔ تے ݙوجھا کیا ہے؟ مٹی دے ہتھ مار تے منہ کوں کرے، مارے۔ تریجھا ہے کہ ٻاہیں دے اُتے ہتھ مارے۔ ہݨ طریقہ کیا ہے؟ ہݨ طریقہ ہے کہ پہلے نیت کرݨ دے بعد نیت ایں کردے، میں تیمم کریندا پیاں اللہ تعالیٰ دی عبادت واسطے، اللہ تعالیٰ دے تقرب واسطے۔ اردو وچ بندہ اپݨی زبان وچ تیمم دی نیت ہیں الفاظ دے نال کر گھنے۔ طریقہ ہے کہ پہلے زمین دی جنس دے وچوں، یعنی کہ سلاں وغیرہ پکیاں تھی ڳیاں، یا کچی سل تھی ڳئی، یا جیڑھی دیوار دے اُتے دھوڑ مٹی ہوندی ہے، یا جیڑھی زمین پاک ہوندی ہے، اوندے اُتے بندہ ہتھ مارے۔ پکی سل ہووے، بندہ اوندے اُتے کر گھنے، اوندے تیمم تھی ویندے۔ ہاں، جیویں اڄ کل دھوڑ اندھارے دے دیوار ہن، دیوار دے اُتے مٹی وی کھڑی ہوندی ہے، اوندے اُتے ہتھ مار تے دیوار دے اُتے، تاں اگر زیادہ لڳ ونڄے تاں جھاڑے، انج جھاڑے، ایں نہ جھاڑے ہتھ۔ اوں دے بعد او منہ تے سارے تے ملے، یعنی کہ جیویں منہ دھوئیندے ہک قسم دا، تے کوئی جگہ خشک نہیں رہندی، ایویں ہتھ ساری جگہ تے پھیرے، اکھیں دے وئی، مچھیں دے وئی، ہر شے تے، ہونٹیں دے وئی، کنیں دے نال جیڑھی جگہ کھڑی اتھاں وئی، ݙاڑھی شیڑھی، یعنی کہ سارے ایندے تے ہتھ پھیرے ہک۔ اے پہلا، ݙوجھا فرض اے تھی ڳیا۔ تریجھا فرض اے کہ او کوہنے دے اُتے والا ہتھ پھیرے، مٹی دے تلے مار تے ݙوجھی دفعہ۔ پہلی دفعہ منہ کوں مریسے، ݙوجھی دفعہ والا دوبارہ کر تے والا ٻاہیں کوں مریسے۔ ٻاہیں دے مارݨ دا طریقہ اے، پہلے انج گھن ونڄے تے والی واپسی گھن آوے۔ اتھاں والا ہتھیں کوں، انگلیاں کوں، سارے کوں، ہر شے کوں، جیویں وضو دے وچ کجھ خشک نہیں رہندی۔ اتھاں کر وی ہر انگلی دے اُتے کو ہتھ پھیرݨا لازمی ضروری ہے اوندے واسطے۔ اے اوندے تیمم دا طریقہ ہے۔ ہاں، میری تیمم ٹٹدا کیڑھی چیز دے نال ہے؟ ہاں، تیمم تاں تھی ڳیا ہوندا۔ تے تیمم ہوں چیز دے نال ٹٹدے، جیڑھی چیز دے نال وضو ترٹ ویندے یا غسل واجب تھی ویندے۔ سمجھ آ ڳئی؟ کل ہک مسئلہ شریف پچھا ڳیا ہے، یعنی جیڑھے بندے کوں قطرے آندے ہوئے نا، منی وغیرہ تے، یعنی کہ شہوت وغیرہ نہ ہوئے، یا شہوت دا غلبہ ہوندے، او کل بیان کیتا ہے، میری کس صورت دے اندر تے غسل واجب تھیندے، کس صورت دے اندر نہیں تھیندا۔ ہݨ جیڑھی صورت دے اندر نہیں تھیندا نا غسل واجب، اگر ہوں صورت دے اندر قطرے وغیرہ نکل آئن منی دے، تاں ہوں صورت دے اندر اوندا وضو ترٹ ویسے۔ اگرچہ غسل واجب کائنا تھیسے، لیکن وضو اوندا ترٹ ویسے، کیونکہ اوندے، یعنی کہ قسم دا چیز اوندے وچوں خارج تھی ڳئی ہے، جسم دے وچوں۔ خون دا تہاکوں پتہ ہے پیا، خون اگر اتھیں نکل تے کھڑ تھئے تے ایندے نال وضو نہیں ٹٹدا، نہ او خون پلیت ہے، خون وی پاک ہوسے۔ تے اگر خون وہہ ڳئے تے ایں صورت دے اندر وضو وی ترٹ ویسے، خون وی جیڑھا ہوسے او پلیت ہوسے۔ ایویں الٹی دے بارے ہے۔ الٹی اگر بالکل تھوڑی جئی ہوئی ہے، تاں ہوندا حکم وی ایہو ہے کہ الٹی وی پاک ہوسے او، تے ایں صورت دے اندر ہوندا وضو وی کائنی ٹوٹسے تے روزہ وی کائنی ٹوٹسے۔ ہاں، اگر حد توں زیادہ آ ڳئی، جیکوں آہدے نا منہ بھر تے یا روکݨا انہاں مشکل تھی ویندے، ایں صورت دے اندر ہوندا والا روزہ وی ترٹ ویسے، وضو وی ترٹ ویسے، او جیڑھی الٹی ہوسے او وی پلیت ہوسے، نجاست غلیظہ ہوسے۔ اگر درہم دے برابر لڳ ڳئی ہے تاں اوکوں دھووݨا لازمی ہوسے۔ تے جیڑھے پہلے بیان فرمایا بھئی الٹی اگر تھوڑی ہوسے، جی ہاں۔ تے او والا پاک وی ہوسے تے انہاں نال وضو تے روزہ کائنا ترٹسے۔ او کیڑھی صورت وچ اگر او نڳل ڳیو تے ول کائنا ترٹسی یا؟ یعنی کہ ہک صورت ٻاہر آ ڳئے، نڳلݨا تاں کائنی، تاں نڳلسے تاں روزہ صاف ترٹ ویسے۔ ٹھیک ہے۔ او چیز ٻاہر آ ڳئی، ہݨ جیڑھی چیز اندر گھن ویسے ترٹ ویسے، صاف ظاہر ہے۔ جی، جی۔ یعنی کہ ہݨ ہک مقدار ݙسݨا، اگر اتنا آ ونڄے، ایں صورت دے اندر روزہ نہیں ٹوٹدا۔ ٹھیک ہے، الٹی ٻاہر کڈھے۔ ٻاہر کڈھیسے تاں کائنا ترٹسی۔ ہاں، ایں صورت دے اندر روزہ کائنا ٹوٹسی۔ ہاں، ٻئی صورت ہے کہ یعنی کہ روزے دے وچ ہے کہ اگر بندہ کوئی سٹ وغیرہ کہیں کوں لڳدی ہے نا، روزے دی صورت حال ہے، روزے دی حالت ہے، تے ایں صورت بندے کوں سٹ لڳدی ہے، اتنا سٹ لڳدی ہے کہ بندے کوں ہوش نہیں رہندا، عقل ٹکاݨے نہیں رہندی، عقل چلی ویندی ہے، ایں صورت دے اندر اوندا وضو ترٹ ویندے۔ اچھا، عقل توں مراد جیویں بندہ بے ہوش تھی ویندے۔ بے ہوش تھی ویندے، اوں پتہ نہیں لڳدا میں کتھاں پیاں، کیا ہاں، کیا نہیں۔ اچھا، اس صورت میرے نال کیا تھی ڳئے۔ جی، جی۔ اوہدا والا کوئی کہیں کوں 10 منٹ بعد ہوش آندے اپݨے ٹھکاݨے ہوندے، ہاں، میں کتھاں پیاں، کیا ہاں، کیا تھئے میرے کوں۔ ایں صورت دے اندر کیا تھیسی؟ ایندا وضو ترٹ ویسی ہوں بندے دا۔ وضو ترٹ ویسی۔ روزہ ہوسی تاں روزہ۔ روزے دے بارے میں تحقیق کریساں، روزے دے بارے، ایندے بارے کل ݙسیساں۔ وضو دے بارے ہے کہ وضو دا ترٹ ویسی، بالکل۔ ٻیا کہیں اگر پچھݨا ہووے تاں۔ اچھا، جیویں بندے کوں ابتا آندے، کوئی چیز کھادی، پاݨی ہے یا کوئی چیز ہے، کھاݨا ہے، او زبان تک آندے، ولو دوبارہ بندہ نڳل چھوڑے، ٻاہر نہ آوے۔ ہاں، اگر ٻاہر نہیں آیا تاں ول تاں کائنی مسئلہ۔ جی۔ اگر ٻاہر آ ڳیا تاں صاف ظاہر ہے، ہݨ ٻاہر ہی کڈھݨا ہے۔ او منہ زبان تک آندے، ولا بندہ ولا نڳل چھوڑے۔ ولا تاں کائنی مسئلہ، کیونکہ تاں ٻاہر ہی کائنی آیا، تاں اندر کھڑے نا۔ جی، بعض اوقات حلق تک آ ویندے، جیویں سحری توں بعد بندے کوں بعض اوقات حلق تک آ ویندے، مطلب محسوس تھیندے ہوندا ذائقہ۔ اگر ٻاہر آ ڳئے تے ول ٹھیک ہے، اگر تلے کھڑے تاں کڈھݨا مشکل ہی کائنی اوندے واسطے اتے نا۔ اوندے واسطے کڈھݨا مشکل ہے نا اتے۔ اتھاں کیا نیڑے آیا کھڑے۔ جی۔ ہݨ کڈھ تاں نہیں سڳدا ہوں۔ جی۔ کڈھݨا مشکل ہے اوندے واسطے، اوندے واسطے او معاف۔ تے تیمم واسطے ٻیا اے ہے، اگر کہیں بندے کوں مجبوری ہے، ہݨ وضو نہیں کر سڳدا او، یعنی کہ او کہیں بندے نے منع کیتے، جیویں فالج دے بندے ہوندے نا، جی۔ انہیں پاݨی دے نیڑے ونڄݨ دے فالج دی بیماری زیادہ تھیندی ہے۔ جی۔ تے اوندے واسطے وی تیمم دا حکم ہے کہ تیمم کر تے نماز پڑھے ویندی۔ تاں ایندے واسطے اے یاد رکھݨے کہ جس عبادت واسطے تیمم کیتا نا، صرف اوندے واسطے اوہا عبادت کر سڳدے، ݙوجھی عبادت نہیں کر سڳدے۔ مثلاً تساں تیمم کیتے نماز واسطے، تے تیمم جیڑھا ہے، تہاݙا نماز واسطے ہوسے، قرآن مجید پڑھݨ واسطے کائنا ہوسے۔ قرآن مجید تساں ہتھ نہیں ملا سڳدے، او تہاݙے واسطے حرام ہے۔ ایویں نماز دے واسطے وے، یعنی کہ کیتے وے، قرآن مجید واسطے کیتے وے۔ ہݨ سجدہ تلاوت کرݨا ہے، سجدہ قرآن پاک دے 14 سجدے ہن، اوندے وچ کوئی سجدہ کرݨا ہے تساں، تے اوندے واسطے تہاکوں وکھرا کرݨا پوسے تیمم۔ یعنی اے عبادت ہر ہک عبادت دے نال خاص ہے۔ تیمم۔ جیویں وضو کریندے ہیں نا آپاں، وضو نال تاں سارے وضو نال تاں سارے کر سڳدے ہیں، لیکن اوندے واسطے او کوئی نہ کرسے۔ ایویں ہک نماز واسطے تیمم کر گھدے وے، ݙوجھی نماز دا وقت آ ڳئے، تے ݙوجھی نماز کوں دوبارہ کرݨا پوسے تیمم دا۔ اچھا۔ ایندے وضو تے ایندے وچ فرق ہے۔ ٹھیک۔ ٻیا کہیں اگر پچھݨا ہے مسئلہ تاں پچھ سڳدے۔ غسل دے ایہو طریقہ ہے، وضو والا، تیمم کریندے بندہ۔ تیمم دا ہکو طریقہ ہے، نیت صرف غسل دی۔ نیت غسل دی ہے، باقی طریقہ ہاں، غسل دی نیت کریسے، اگر وضو دا تیمم کرݨا، ول وضو دا کریسے، نیت کریسے وضو دی۔ یعنی اگر کپڑے پلیت نجاست وغیرہ تاں او پاݨی دی حالت نہیں، جی، جی۔ ولا وی پڑھ سڳدے۔ ہاں، او تاں ایہو کریسے نا۔ کپڑے تاں دھو گھنسے نا، اتنا کپڑے دھوݨ دی تاں جلدی اتنا کائنی دیر لڳسے نا۔ اگر پاݨی نہ ہووے تاں ول وقت ہی تو ویندا پیا ہووے۔ جے بندہ سفر وچ ہے یا یعنی اگر سفر وچ ہے تاں پاݨی یعنی کہ دھوݨ دا مسئلہ بݨدے۔ جے کپڑے جیڑھا نا دھوݨ واسطے پاݨی کائنی یا وقت کائنی۔ ایندا والا کل تک جواب ݙیسے، ایندے بارے کیا کریں۔ سفر دے غسل واجب کیوں تھیسے؟ تھی ویندے، بندہ ستا پئے گاڑی دے اندر۔ مہمان ہوندے، رہ سڳدے۔ گاڑی اندر بندہ ستا پئے، اوں تے غسل واجب۔ میری اگر سفر دے حالت وچ ہے تے میری اوندے تے غسل واجب تھی ڳئے، اتھاں تے پاݨی وغیرہ کجھ وغیرہ کائنی، بندے اتنا وقت ہے۔ میں ایندے بارے وی مسئلہ پڑھیا ہے، ݙوجھے امام دے بارے، لیکن میں تحقیق کریساں میری اپݨی وچ کیا ہے۔ میں تیکوں مثال ݙیواں، توں دکان تے ستا پئے، ٻاہر نکل تے نلکا تیرا پاݨی چھوڑی کھڑے، اوݙوں تے نماز نہیں ہے، ݙس توں کیا کریسیں؟ کپڑے پلیت ہن۔ کپڑے پلیت ہن تے رات احتلام تھی ڳیا، اور کیا؟ فون کر دروازہ۔ دروازہ جے کھلدا ویسی، او تے وقت ہݨ 5، 10 منٹ رہندا، بے شرعی مسئلہ ہے۔ جی، ٹھیک ہے۔ انشاءاللہ لذیذ ایندا جواب پکا ݙسے۔ اے لنگی پا تے جیویں بندہ نماز پڑھدے، سر دے وال تے نماز تھی ویسی؟ نماز؟ نماز پڑھدے ہوئے بعض اوقات بندہ جیڑھا نا لنگی ولیٹ یا لکار ولیٹ تے نماز پڑھدے۔ لکار دے ولیٹ اڳوں متھے دے وال رہ ویندے۔ ہاں، ایندا مسئلہ کیا نہیں، نظر آ ونڄے، نماز نال تھی ویندی ہے۔ ݙوجھا اگر بندہ ویسے ونڄے پئے نا سردیں دے عام بندے، اوندے واسطے او حکم ہے کہ سر تے نال پا تے کھڑے۔ یعنی خالی کئی بندے ہوندے نا، اتھاں مونڈھے تے کر تے ایں سٹ کھڑدے ہن۔ ایں مونڈھے تے سٹݨا اوندے واسطے جائز کائنی۔ ہاں، تے اگر سر دے اتے سٹ تے ولا ٻکل مار جے مار کھڑدے ہن۔ اگر ایں مار کھڑدے، ولا ایندا مسئلہ کائنی۔ نماز تھی ویندی بلا کراہت۔ غسل دے بعد جیڑھا نا سئیں نماز واسطے بندہ دوبارہ وضو کرے یا او غسل دے وضو نال ہی نماز پڑھ سڳدے؟ نماز تھی، وضو اوندا تھی ویندے اگر غسل کرے نا۔ غسل جو کرے۔ ہاں، نماز وضو تھی ویندے اوندا۔ دوبارہ کرݨ دی ضرورت کائنی۔ نماز وضو نال پڑھ ویندے۔ جے بندہ ایویں خالی دھمدے تاں ولا اے نماز دا وضو تھی ویندے؟ جی ہاں، جی ہاں۔ جیویں دھاوݨ دا حق ہووے، اونویں دھاوے۔ یعنی کہ کہیں جگہ کوری نہ رہ ونڄے، نہ ہووے، ذرا ٹٻکا مار ݙے، تاں ہووے، کہ جگہ خوش نہیں۔ ہاں، بندہ جیویں عام دھمدے ہوئے، صحیح معنی دھاں ڳئے، تاں وضو تھی ویندے اوندے نال۔ دوبارہ وضو کرݨ دی ضرورت کائنی۔ ہاں، اگر ثواب دی تو ثواب کرݨا چاہے تاں ولا اوندی مرضی، دوبارہ کر گھنے ثواب دی خاطر۔ لیکن وضو اگر کہیں کر گھدے، نماز پڑھ گھدے نال، وضو تاں ہوندا ہے جائز، نماز تھی ویسی اوندی۔ ٹھیک ہے، ٻیا کہیں نہ۔ الحمد لله ونصلي.